فنانس کاتي وٽ پنهنجي عياشي جي لاء پئسا آهن، حڪمرانن جي عياشي جي لاء پئسا آهن، چيف منسٽر هائوس جي ملازمن جي لاء پئسا آهن. توهين جيڪي M P A, M N A انهن جون توهان لکن ۾ پگهارون ڪيون آهن. ججن جون لکن ۾ پگهارون ڪيون آهن. استاد سنڌ جو استاد، پرائمري استاد جيڪو قومن جي ضمانت، زباني ضمانت آهي. پوري دنيا جي پرائمري استادن کي سڀني کان وڌيڪ مراعتون حاصل آهن پر واحد سنڌ صوبو آهي جتي پرائمري استادن سان ظلم ٿي رهيو آهي. ان جو سبب وڏي ۾ وڏو اهو آهي ته اسان پرائمري استاد پنهنجي حقن جي لاء نڪرڻ جي تيار ئي ڪونهيون، ستا پيا آهيون. مون فنانس وارن کي چيو توهان کي سنڌ جي استادن کي هاڻ حق ڏيڻا پوندا. آئون انهن کي چئلينج ڪري رهيو آهيان سنڌ جا استادو اسان جو حق آهي سروس اسٽرڪچر جيڪو صوبائي وزير تعليم سيڪريٽري تعليم اسان 3 مهينا پاڻي ۾ ويهي ڪاغذ پٽي جمع ڪري هتي جو به هڪڙو سٺو استاد هو سائين امان الله عباسي اهو به مون سان گڏ ڪراچي ۾ هيو. اسان سمري ٺاهي هاڻ فنانس کاتي وارا چون ٿا پئسا ڪونهي. مون انهن کي چئلينج ڪيو آهي ۽ سنڌ جي استادن کي آئون اپيل ٿو ڪريان ڇو ته دادو ضلعي جا هتي سڀ استاد ڪونهن. توهان هر دادو جي ضلعي کي استاد کي چئو پرائمري کي هر منهنجي ڀيڻ کي چئو ۽ آئون سڄي سنڌ جي استادن کي گذارش ٿو ڪريان اپيل ٿو ڪريان. اچو 10 فيبروري تي ڪراچي ۾ جيسين سنڌ جي استاد جي حق جا نوٽيفڪيشن نه نڪرا تيسين موت قبول ڪنداسين واپس نه اينداسين. استاد اتحاد زنداباد اي ٽي عالم زنداباد سائين شفيع محمد سٺيو زنداباد. ڪي صاحب هاڻي ڳالهيون ڪونهن ڇو ته ڳالهين جي آڙ ۾ اسان جي تحريڪ کي ڪمزور ٿا ڪن. جيسين اسان کي نوٽيفڪيشن پريس ڪلب تي کڻي نه ايندا تيسين اسان ڪنهن سان ڳالهيون ڪونه ڪنداسين. زنده باد.